لله. الحمد لله الذي أنزل أحسن القرآن على سيد الأنام. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. ومن علينا بنعمة الإيمان والإسلام وأنقذنا من الكفر والشرك والشكوك والأوحام. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. سبحان من شرفنا بأسماء الأنعام وأنواع الكرام، فارزقنا إدراك خير الشهور والأيام. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. شهر رمضان الذي أنزل فيه القرآن، سيد الكلام تبيان لكل شيء وتفصيل الحلال والحرام. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، لله الحمد. سبحان من وعد لأهل الصيام درجات منه ودخول دار السلام بالسلام. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، لله الحمد. ثم اعلموا أيها الإخوان الكرام رحمكم الله تعالى ذو الجود والإكرام، إن شر البركة والرحمة والمغفرة والصيام قد بزغ وأنكر عنكم وفارقكم إلى الستر العتيد وأنتم في الغفلة. فهل أتيتم حقوقه وأوفيتم واجباته وكنتم في الأرض والأسرار؟ فهيا هيا لما توعدون، إنا لله وإنا إليه راجعون. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. اسلامي ڀائرو، توهان سڳورن جي پوري کان پوءِ شوال جي پهرين تاريخ اسان جي عيد مبارڪ جو ڏينهن آهي، جنهن کي اسان تمام خوشي جي رنگ ۾ ملهايون ٿا. اهو خوشي جو ڏينهن اسان کي رمضان جي روزن رکندي الله تعاليٰ عطا ڪيو آهي. ان خوشيءَ جي حقيقت ۾ اهي مسلمان حقدار آهن جو پورو مهينو الله جي رضامنديءَ خاطر اڃ ۽ بک ۽ ٻين ناجائز ڪمن کان پاڻ کي روڪي جائز ڪمن جون تڪليفون سٺيون. اهڙن انسان لاءِ عيد جو ڏينهن رحمت ۽ برڪت جو ڏينهن آهي، جن مسلمان جو سارو مهينو روزا رکڻ بدران کائڻ پيئڻ ۽ راڳ تماشي ۾ گذاريو، انهن لاءِ عيد جو ڏينهن وعيد يعني عذاب جي ڏينهن جو دڙڪو آهي، ارمان ۽ پشيماني جو ڏينهن آهي. اهي ائين هرگز نه ڪن جو ان روز اڻروزا گڏ سٺا سٺا ۽ عمدا عمدا نفيس ۽ نازڪ ويس پهري روزيدارن جي قطار ۾ شامل ٿي بيٺا رهن. دنيادار ماڻهو سندن اهڙا بي ڏسي رهي سگهن. انهن ماڻهن جي الله پاڪ ۽ سندس رسول صلي الله عليه وسلم وٽ ڪا به عزت ڪانهي. صحيح حديث ۾ حضور اڪرم صلي الله عليه وسلم فرمائي ٿو، اهو ماڻهو هلاڪ ۽ برباد ٿيو جنهن کان رمضان جهڙو مبارڪ مهينو گذري ويو، کيس بخش جو ڀاڱو عطا نه ٿيو. الله پاڪ شرن سوچن ۽ نفسن جي ڦاهيءَ ۾ ڦاٿل مسلمان کي هدايت فرمائي جو ايندڙ سال رمضان جا روزا رکي پاڻ کي هن عيد جي ڏينهن لائق بڻائين. هڪ ٻئي حديث ۾ آهي، جڏهن روزيدار تي عيد جو ڏينهن اچي ٿو، الله تعاليٰ فخر ۽ وڏائي جي نموني سان ملائڪن کي فرمائي ٿو ته اهڙي مزدور جو پورهيو ڇا هئڻ گهرجي جنهن پنهنجو ڪم پوري طرح ڪيو آهي. ملائڪ رکن ٿا ته جنهن ڪميءَ ماڻهوءَ پنهنجو ڪم چڱي طرح پورو ڪيو، تنهن کي بدلو ملڻ گهرجي. پوءِ الله پاڪ فرمائي ٿو ته ملائڪو، منهنجي ٻانهن ۽ منهنجي ٻانهي جو ڪم چڱي ريت ڪيو آهي، جو ان تي فرض ڪيو ويو هو، جن رمضان جا روزا پورا رکيا اٿن، اڄ منهنجي وڏائي بيان ڪندا ۽ ساراهيندا آهن ۽ الله اڪبر جون تڪبيرون هڻندا ۽ دعائون گهرندا ۽ نماز لاء ميدان تي نڪتا آهن. سو قسم آهي مون کي پنهنجي عزت ۽ وڏائي جلال جو ۽ بزرگيءَ جو، آئون سندن دعائون ضرور قبول فرمائيندس. پوءِ الله پاڪ روزيدار کي فرمائي ٿو ته منهنجا بندؤ، مون روزي جي برڪت سان اوهان جا گناهه معاف ڪيا، اوهان جي براين کي نيڪين سان مٽيو. سو ڏاڍو وڌائي ماهه رمضان وداع، اڄ اسان کان ٿي جدائي ماهه رمضان وداع. آيو خدائي ڪهڙو دنيا مان ٿو گذر، شيطان سڀ قيدي ڇٽائي ماهه رمضان وداع. اسلام جو پورو ۽ ساري ورهيه جي سونهن تعريف تنهنجي ڪئي خدائي ماهه رمضان وداع. هئڙي ڪرامت جو ڪڪر رنگ نه اچي ڪنهن کي نظر، ڪاڏي کڻي وئي ٿي هوائي ماهه رمضان وداع. درياء ۾ ڀرپور ٿيل ۽ ٿا ڏسون توکي سڪل سڃ ٿيو ملڪ توکان سواء ماه رمضان جي لاء. حق جي حسن جو باغ ۽ ويران ڪيائين تاڪي تون ۽ هاڻي ڪندا ڪيئن بلبلا ۽ ماه رمضان جي لاء. خورشيد ۽ تابان تون اڄ وئين ڇڏي آسمان تون ساري ٿي خالي دنيا ۽ ماه رمضان جي لاء. ڇا کئون وئين وارثن ڏي رڻ ۾ تون روزا ته ڇڏي ڪوئي نه ٿي تن جو قياس ماه رمضان وداع. قرآن لئه ڪن ٿا فڪر لڪاتون ۽ هاڻي تن حافظ ڇڏي مسجد ويا ۽ ماه رمضان وداع. روئي اٿون ٿا عصر جو ڪونهي توهان ڪو ذڪر جو ڪاڏي وڃي ذاڪر لڪائي ماه رمضان وداع. اکيون ڏسي مسجد روئن جڏهن نٿيون تنهن ۾ ڏسن بجلن سندو ساڳيو شعاع ماه رمضان وداع. دلڙي سڪي سبحان لئه يارا خدا جي شان لئه سبحان چوندڙ چپ ٿيا اي ماه رمضان وداع. مومن جيڪو تو ۾ مري بخشش خدا تنهن کي ڪري ڪائي نه ٿئي ان کان پڇا اي ماه رمضان وداع. جيڪو رکي روزو بشر تو ۾ ڏي صدقو فطر موجب شريعت مصطفيٰ اي ماه رمضان وداع. ننڍڙا ويا بي شهوت ٿي، ٻانها ۽ ٻانهيون خدمتي، فطرو ڏجي ساري سدائين ماه رمضان وداع. ڇا کئون ٿئين جاني جدا، ڄاڻي ٿو مون کي هڪ خدا، مون لئه آهي ڪربلا اي ماه رمضان وداع. دلبر ۽ دل جي وندر، مان ٿو ويان تو لئه هينئر، وائي وڻ جي ڪا ٻڌائي ماه رمضان وداع. تنهنجي اچڻ ۾ سال آهي، اهڙو منهنجو ٿيو حال آهي، دم تي رکڻ ويسهه خطائي ماه رمضان وداع. جيتر اچي موٽي ميان، تيتر الائجي ڪيئن جيان، ڪنهن کي من جي ڪل نه ڪائي ماه رمضان وداع. ڇڏ تون جو توئي بيان کي، ختمو تون ڏي رمضان کي، ڪلمو پڙهي مرسل مٿان ماه رمضان وداع. بارڪ الله لنا ولڪم ولسائر المسلمين.